ناظرين سکر ۾ انتظاميا جي نااهلي سبب رهواسي پيئڻ جي صاف پاڻي لاء به پريشان آهن. انهي حوالي سان رپورٽ ڪيو آهي شاهد چنو. سنڌو درياء جي ڪناري تي آباد سنڌ جو ٽيون نمبر وڏو شهر سکر جا رهواسي پيئڻ جي صاف پاڻي کان محروم بڻيل آهن. پبلڪ هيلٿ جي نااهلي سبب سکر جي هيڏي وڏي آبادي کي ميرو، گدلو ۽ بدبو دار پاڻي واٽر سپلائي جي ذريعي فراهم ڪيو پيو وڃي. آلريڊي درياء سنڌ جي ڪناري اسان رهون ٿا. ۽ پوء به جيڪو آهي ته عوام کي هڪ ته پهريون پاڻي نٿو ملي اگر ملي ٿو ته اهو ايترو بدبودار ڪنو پاڻي ملي ٿو جنهن ۾ جراثيم آهن مقصد اها آهي ته ماڻهو پيئڻ ڇا هو تڙ ڪرڻ جي قابل ناهي. گندا پانی یہاں جو ہے میسر ہے کہ میں آپ کو صرف ایک فیس کی جو ہے نا مثال دوں گا فیس فور آپ جا کے دیکھیں کہ وہ اتنا اوپن ہے کہ وہاں کتے بھی پانی پیتے ہیں اور وہی پانی جو ہے وہ شہر کی آدھی آبادی کو سپلائی کیا جاتا ہے اور وہ ڈائریکٹ اپنا یہ فیز فور کی جو ہے وہ ڈائریکٹ دریا سے لے کے تالاب میں ڈالا جاتا ہے، تالاب سے جو ہے سپلائی دی جاتی ہے۔ واٹر بورڈ کا پانی جو آ رہا ہے وہ بدبودار ہے، گندا پانی ہے بالکل، اس کو یہ فلٹر نہیں کر رہے، یعنی پیسے لے رہے ہیں فلٹر کرنے کے لیکن اس کو فلٹر نہیں کر رہے، تو اس سے بیماریاں پھیل رہی ہیں، ہیپاٹائٹس پھیل رہا ہے، گردے کی پتھری کے امراض پھیل رہے ہیں اور معدے کی بیماریاں پھیل رہی ہیں، جگر کی بیماریاں پھیل رہی ہیں۔ خدارا سکر شهر ايڏو وڏو شهر جي گهٽ ۾ گهٽ هنن کي پيئڻ جو پاڻي صاف ملي جيڪي اسان جو هتي بنيادي حق آ جيڪي اڃا هتي نه مليو آ اسان هاڻي به وري به سنڌ حڪومت کي چئون ٿا مهرباني ڪري سکر ٽيون نمبر شهر آ هن کي توجه ڏين. شهرين جو چوڻ آهي ته پاڻي جي کوٽ کي پورو ڪري سکر ۾ پيئڻ جي صاف پاڻي جي فراهمي کي يقيني بڻايو وڃي. ڪئميرامين عبدالرزاق چوهاڻ سان گڏ شاهد چنو، آواز ٽي وي نيوز، سکر.